بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ دے فضل کرم تے امید دے نال دعا کریسوں تمام ویور خیریت نال ہوسن۔ بھراواں کوں ݙکھیندے ہیں کہ ٹنڈے دی کاشت کیویں کیتی ویندی ہے تے ٹنڈے کیویں لڳدن۔ خوبصورت جی سبزی ہے، بہت ہی اچھی لڳدی ہے۔ تے نال نال تہاکوں پاٻیاں دا وزٹ کرویسوں۔ خوبصورت تے پیاریاں لڳدیاں پیاں ہوندیاں۔ شروع کرݨ توں پہلے یوٹیوب چینل پاکستان ولیج لائف کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی تے کلک کریسو، ویڈیو کوں لائک، دوستاں دے وچ شیئر کریسو۔ تے ول ہݨ تہاں بھراواں کوں ݙکھیندے ہیں خوبصورت ݙکھیندے ڄلوں کہ ٹنڈے خوبصورت لڳدے پن، بہت ہی پیارے تے اچھے۔ تھوڑی جی زومنگ ہے تہاں بھراواں کوں ݙکھاؤں۔ نال نال بھنڈی وی کاشت کیتی ڳئی ہے۔ اے کیڑھے کیڑھے بھرا ڄاݨدن کہ اے کیا چیز دا پودا ہے؟ اگر کہیں کوں کائنی پتہ تاں بھائی میں ݙس ݙینداں کہ اے رواں ہے، رواں لڳدن، سالن دے وچ استعمال تھیندن۔ چھوٹی جی باغیچہ بݨایا ہویا بھائی نے، گوار دی سبزی وی نال رہدی پئی ہے۔ بھنڈی، ٹنڈے، کدو، پالک تے نال نال موسم گرم۔ کئی دفعہ ایویں وی تھی ویندے کہ بندہ اتھاں آ تے دل خراب تھی ویندے تے پاٻیاں پٹ تے چوری کھا گھندے۔ کرنی تاں نہیں چاہیدی، لیکن کئی ایجھے بندے ݙٹھے سے جیڑھے سکون پورا کرݨ دی خاطر، خواہش پوری کرݨ دی خاطر چوری کر تے چیزاں کھا گھندن۔ ٻہوں وݙا گناہ ہوندے، نہیں کرنی چاہیدی چوری۔ بندہ مل گھن گھندے، ول کھا گھندے، اوندے وچ ثواب وی ہے تے ذائقہ وی ہے۔ ہک تݙا ہتھ تے آ ڳیا، اݙرا چھوڑوں، بندہ چک پا گھنے۔ موسم، بس ایں حساب تے اگر بارش تھی ویندی ہے نا تو ول تاں مزہ آ ونڄے۔ نال ہی نال اپݨے بھرا محمد صادق حسین کوں اجازت ݙیسو، دعائیں چ یاد رکھیسو۔ شکریہ، اللہ حافظ۔